سلام كما يتمسي قبراتن كبران تخطاتلتي فنويري تي في نلوم قدام 4 مقابيز تدالوه زيناوي مسنادو حزنا لكم قريبنا لنا نمكتتا لكم بخبر زعدم يفرم قديه بقندي نتبتات فيلم بريزيدنت إسياس أفوركي أبزبيتا وقدي أزتو كورسال ساي كفال كالم حدث مسمع كنا زينا وشتها قرار كايدوم شمونت مقابيت إيرتويت مكيتا تدمع برهاسا تلمع بزبل تيما كتسنباليا أب شامبوكون مغولون أم معكب حمدن ما ينزد هذا سراح كحيل مزاقر غريبون بريزيدنت روسيا فلاديمير بوتين يوكرين بشبراو متكعتي كسسون أمريكا 400 مليون دولار زواجو توثق وتهدرو دقف ناب يوكرين كمتلخ أفليتا بريزيدنت إيران قبل عندك أنستيو تمهارو زقات نايم مراز حدقا إيد قداموان تتصاباتي كمزلو حبيرو بريزيدنت إسياس أفوركي كم مقصلتا نايتي أبكونتات قدوبانان زوبانان كمون علماوي معبالتات زتكورة قلت تغفالات أبزبيتاو قد زتكورة سالساي كفال كالمحتت لومي مسمع كنا زينا وشتهاقرا كايدوم أبزي سالساي كفال بريزيدنت إسياس أبحفشاوي مرحا قدنا قطبان محبراون لمعات هنسات تحت غرصي مهلال ماين قسقاسون إرتراتون ننو سمياوي قطبان تقلوتاتن بدهوتاتن ممزبازون كم أون أبصلات عدنا زلو سفيح عدلاتن نعوز ملكتناي مسا مرباتن زتكورة سفيح مجلسه بوم أمرحا قدنا قطبان محبراون لمعات أو وشتتي أبكل تشين عصر شعاتن بسفيح استندفن زتقلتن ناي ماكلاين رحوقن مدبات مهلال ماين مفواس ماي كوعتاتن ساعتن تحت غرصن قدامنت كوهابو بارياو مخانو بريزيدنت إسياس قليسوم عمام مهلال ماي هنصدقاتات تراي زيكونه انت اللاي مفواس ماي كوعتاتن مقرابن كمزتغل تغيسو دما أبز مدايزي بزوح بروجكتات متقبار كوان تتغالي مستزلط محقنا كاب 10 مئتاوي زحلف كم زيكونه بمنتصار نتتواليل زلو ماي بتكنولوجين كيلاو عاقمن تحقيسكا نوتي إتاو حرشاو معلا زبيتاوي أقلقلوتن كالئن كم زوعل مقبارو بزعبا زلو تقولتاتن مدباتون ون حبيروم أب مرق غاز قرب صعد ما نتزلو السفيح طلب زي سكفتا زعقب سرعة وطين كام تكبار نلمعات قماقم بحر زحقز ناينفاس صحاون رسناون جيوترمال ساعات بتكبار كابتي قدامنا تواهيبو خسر رحلو زلو مخانو أنا تسيروم نسماياوي كتباب زملكات العلا قالبو زدليو صلات مخانو زقلص بريزيدنت إسياس إرترا سفيح بحري قماقمن دستاتن سلتونن اتزلو عقر عقمي بعقلن عينتن أزيو قزيف مخانو انتقونه بردو مخنياتات كساب حجي نتسقازي ممزماز كم زي تخاله كند محن قدما تحت غرصي مالت ودباتن مرساتاتن ساعات قرب ماي مزحاليتاتن كالئن مخانو أرديوم سفيح عدلاتن تسقاتاتن زلو سمياو قطبا بدمعنت كنتقملو أما مزماز هابت عسات رايزي كونه أما فرجو مزمزا معدناو هابت وشت بحرن قماقمن أقول قلوتات ودباتن توريزمن بزح سراح كم زحتت نزقا محيالا وداربا تكالاتن محدران كم زدلي أغنزيبوم أما معدناو هابت دما بريزيدنت إسياس إرترا توننو معدناو تسقاتات أزي قزيف مخانو بمحبار كساب حجيس تسلاسله مستزلو قزيف عقر هابت زلو ميزان قنطارو مخان تقيسو كابت بقطبا زربحنايو زتمهارنايون زقسمنايون تموكروي أعب قبل قليسوم معدناو هابتين مولا خالوت بروجكتات لمعات عبي أبركتو سلزلو بعتب كسرح له خمس قباب بمقلاز دما اتزدل ربح آخر كبوم انتي كابترا نقرات ملآخ ناب ممسرح كساقاقر سلز قبا ممسرحي اندستورتات ممعبال حدا كاب قدامنت مسائل معاتاو مربات كم زخونة أرديوم
نايلوم عملت شمون تمقابيت أهقراو معالت دك أنستيون نصنبال أب كلاتن زوباتات مدلوات كم تصاففة بريزيدنت حمادي ويزرو تخا تسفا ميكائيل قليصا وكيل إرينا يوناتان يعبيو بملكع صبصاب نزدالو تحستو أديب عبدو ኤርትራዊት መኪታት ድምዕ ብረሃጻት ልምዕ ኣብ ትሕቲ ዝብል ቴማን እትጽምበል ሸሞንተ መጋቢት ኣህጉራዊ መዓልቲ ደቂ ኣንስትዮ ዝተፈላለዩ መሰናዶታት ተዳልዩ ከም ዘሎ ፕሬዚደንት ሃማድየ ወይዘሮ ተኽኣ ተስፋ ሚካኤል ገሊጻ ምስ ኤሪና ብዘካየደቶ ቃለ መሕትት ወይዘሮ ተኽኣ ኣብ ኩለን ዞባታት ነቲ ዕለትን ርዝነት ትርጉማን ዘንጸባርቕ መደባት ተሰሪዑ ከም ዘሎ ብምጥቃስ ሰሚናራት ንጽጉማት ስድራቤታት ምሕጋዝ ልግሲ ደም ከምኡውን ንኣበርክቶ ደቂ ኣንስትዮ ቃልስን ምውሓስ ልኡላውነትን ዝገልጽ ስነ-ጥበባዊ መሰናዶታት ከም ዘጠቓልል ኣረጋጊጻ ሃማድየ ማሕበረ ቁጠባዊ ዓቕሚ ኣባላቱን ምሕያል ብተራድኦታት ተጠርኒፈን ኣብ ሕርሻዊ ንጥፈታት ዕዉታት ንኾና ዝሕግዝ ባይታ ብምጥጣሕን ኣስታት 800 ሞተሮታት ማይ ብምቕራሕን ይነጥፍ ከም ዘሎ ዝሓበረት ወይዘሮ ተኽኣ ነቲ መደብ ንምዕዋት ኣብ ማሓደርቲ ከባብን ኣነባበርቲ ዓድን ኣብ ዕደላ መሬት ሚኒስትሪ ሕርሻ ድማ ኣብ ቀረብ ምሩፅ ኣዝርእቲ ንዝገብርዎ ምትሕብባር ሞጊሳ ኣብ 2022 ዕድመን ዝምባለን ተሳተፍቲ ኣብ ግምት ዘእተወ ሞያዊ ስልጠናታት ቴክኖሎጂ ኮምፒውተር ኣርትዖት ስእሊ ስነ ጽባቐ ስራሓት ላኻን ዕንቅን ማዕለማ ፍዕሎ ስንጅርን መፍረን ህብን ብሰፊሑ ከም ተዋህበ ካብ ነፍሲ ወከፍ ዞባ ድማ 3000 ደቂ ኣንስትዮ ናይ ልቓሕ ዕድላት ከም ተራሕውን ዛጊት 50 ሚልዮን ናቕፋ ከም ተዘርግሐን ውና ነጺራ ፕሬዚደንት ሃማድየ ስዒባ መርዓ ትሕቲ ዕድመ ብዘይካ ምኽላፍ ካብ መኣዲ ትምህርቲ ከቢድ ጥዕናውን ስነ-ኣእምራውን ሳዕቤን ከም ዘስዕብ ብምጥቃስ ሃይማኖትን ባህልን ኣብ መሳሚስካ ዝትግበር ሃሳይ ልምድታት ንኽግታእ ተራ ፀለውቲ ኣካላት ክዓዝዝ ተማሕፂና ኣብ ወፃኢ ዝርከባ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ብመልክዕ ፕሮጀክት በብኸተምኡ ዝሰርሕኦ መሰልጠኒ ማእከላት ኣብቲ ዓቕምታት ደቂ ኣንስትዮ ንምህናፅ ዝሰላሰል መደባት ኣገዳሲ ተራ ከም ዘለዎ ብምሕባር ኣብ ዝተረፋ ከተማታት ተመሳሳሊ ዕዮ ንምክያድ ንዝተታሕዘ ውጥናት ኣቕሪባ ወይዘሮ ተኽኣ መወዳእታ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ከምቲ ኣብ ምምፃእ ናጽነትን ምውሓስ ልኡላውነትን ዘርእዮ ዕዙዝ ሱታፌን ጽንዓትን ኣብ ዝሓድሽ መድረኽ እውን ኩሉ መድያዊ ድልውነተን ክረጋግጻ ፀዊዓ ትሕዝቶ ማይን ሓመድን ብምድንፋዕ እቶትን እቶታውነትን ሕርሻ ንምዕባይ ሓረስቶት ኣብ ምዕቃብ ሓመድን ማይን ኣተኩሮ ገይሮም ክሰርሑ ኣብ ንኡስ ዞባታት ሻምብቆን መጎሎን ኣብ ዝተኻየደ ኣኼባታት መዘኻኸሪ ቀሪቦም ኣብ ሓውሲ ከተማ ሻምብቆ ኣመሓዳሪ ናይቲ ንኡስ ዞባ ኣቶ ካሕሳይ ኣስራት ክራማት 2022 ምስቲ ቅድሚ ዝነበረ ዓመት ክነጻጸር እንከሎ ዝሓሸ ስለ ዝነበረ ኣብ ስፍሓት ዝተሓርሰ መሬትን እቶትን መጠናዊ ዕብየት ከም ተመዝገበ ገሊጾም ኣቶ ካሕሳይ ኣስዒቡ ኩነታት እቶታውነት ገና ዕጋብ ስለ ዘይኮነ ምህርትን ምክዕባዝ ዝሕግዝ ብክኢላታት ሕርሻ ዝወሃብ ሙያዊ ምኽሪ ኣብ ምትግባር ሓረስቶት ዓቲቦም ክሰርሑ ፀዊዖም ብዘይካዚ ኣብ ምእካብ ግብሪ ጥሪትን ሕርሻ ገጠርን ዝተኻየደ ንጥፈታት ካብቲ ናይ 2021 ደኻማት ዝተረኣዮ ግብሪ ከይኣከብካ ዝረጋገጽ ምዕባለን ዕብየትን ድማ ስለ ዘየለ ሓረስቶትን ወነንቲ ጥሪትን ዝግብኦም ግብሪ ኣብ እዋን ክኸፍሉ ተማሕፂኖም ኣብ ንኡስ ዞባ መጎሎ ድማ ኣመሓዳሪ ናይቲ ንኡስ ዞባ ኣቶ ብርሃም ኪዳነ ህዝቢ 11 ምምሕዳራት ከባቢ ምስ ክኢላታት ሕርሻ ተዋሂዱ ዘካይዶ ንጥፈታት ምዕቃብ ማይን ሓመድን ኣብዛ ዓመት እዚ ብዝሓየለ ኣወዳድባ ክቕፅል ምዃኑ ገሊጾም ተሳተፍቲ ብዝሃብዎ ርእይቶ ብሰንኪ ሸለልትነት ኣብ ወሰናስን ጸሊም ጽርግያ ኣብ ዝርከብ መጋሃጫታት ዘጋጥም ዘሎ ሓደጋታት ባርዕ ንምቁፅጻር ኣትከኽቲ ሽጋራን ጓሶትን ጥንቃቐ ክገብሩ ተላብዮም ኣብ ንኡስ ዞባ ሓመልማሎ ምምሕዳር ከባቢ ፍለዳር ብተደኲና ትርከብ ማእከል ጥዕና ኣብ ትግባረ መደባት ዘተኮረ ኮማዊ ምባሃል ብሓደ መጋቢት ምስ ነበርትን ተገልገልትን ወዲባ ኣብቲ ሰመዚ ምምሕዳር ዞባ ዓንሰባን ጨንፈር ሚኒስትር ጥዕናን ዝተሳተፍዎ ርክብ ሓላፊ ኣገልግሎት ጥዕናት ንኡስ ዞባ ነርስ ኤልያስ የማነ ምስ ነበርትን ተገልገልትን ስጡም ርክብን ሓበራዊ ዕዮን ምፍጣር ከምኡውን ፀገማት ብምልላይ ፍታሕ ንምንዳይ ባይታ ምውዳድ ገለ ካብቲ ቀንዲ ዕላማታት ናይቲ መድረኽ ምዃኑ ኣገንዚቦም ሓላፊ ማእከል ጥዕና ፍለዳርብ ነርስ ያሲን ዓሊ በኺት ብግዲኡ ህዝቢ ነቲ ተዋዲዱ ዘሎ ትካል ብግቡእ ክጥቀመሉን ምስ ሰራሕተኛታት ተዋሂዱ ንዝያዳ ዕብየትን ምዕባልን ክሰርሕን ምእንቲ ኣብ ትግባረ መደባትን ገምጋሙን ክሳተፍ ኣገዳሲ ከም ዝኾነ ገሊጾም ኣብ ትርክብ ነፍሰ ጡራት ኣብ ትካላት ጥዕና ዝገብርኦ ምክትታል ኣብ ጥዕና ፍርያምነት ዘሎ ረዳድኣ ተጠቃምነት መጸበይ ነፍሰ ጡራትን ሓራሳትን ከምኡውን ኣብ ኣከባብያዊ ፅሬትን ተመሓላለፍትን ዘይተመሓላለፍትን ሕማማትን ዝነበሩ ብልጫታትን ሕፅረታትን ብመንፅር ብኮም ዝተወስደ ተበግሶታት ተዘትዮም ተሳተፍቲ ብወገኖም ነገዳስነት ናይቲ መድረኽ ብምጥቃስ ቀጻልነት ክህልዎ ተላብዮም ኣመሓዳሪት ንኡስ ዞባ ሓመልማሎ ወይዘሮ ዓሻ ዓሊ ኖር ድማ
حبريتها بقطتها نابت زملكته خبتصحن كله زيادة أدمعنت كم زلو أبت مدرخ بقولوح كم ترى قليسام ما أكلت عنا فلدارب نبرتي من محدارات كبابي فلدارب أجرببن فرحين أقول دوت تهب أبنو زبعة سنة تساتفنتن تودادارنتن دك أنستيب تمرتي كم نمبال ترى حبرت سبحة فشا ناي ولدي ممرانن مرحت هايمانوتن دما بفلاي كحيل مزخاخر قريبهم حلافي أبيات تمرتن زبعة سنة ممر سرافيل كفل قرقش نيرين أبزها بحبرتها تساتفنت دك أنستيو أما بعتها 4 مئتاويت أما كلاي درجة 4 كلتن مئتاويت أب كلاي درجة 4 مئتاويت كم زل تقيسو أب عمتها تمرتي كلتشن 21 كلتن أب هجراوي ملك أغفتنا خبز حلفو 4 مئتاويت تمهارو تن 28 مئتاويت دك أنستيو من بارنجليسهم نقص دك أنستيو ما عد تمرتي زقوت زلوا مرعى تحت عدمن كالي قد ألمدن كوجد دما بوهدت كسراح تسويهم رأس ممر مع كلاين كلاين درجة بيت تمرت ساقم ممرتك إمدهاني بقديو أبزع عمتزي أبشا مناين 10 كفلي كتر دك أنستيو كامناي دك تبعتيو كم زعب بمحبار إذا أهزقن أب كوليجات سلزنكي اتتنكي تلاليو فتحك النادي اللو تلابيوم أبيات تمرتنو زبات سنة كاب كدمة تمرتي كساب كلاي درجة بزركبا 4 كالات تمرتي لعلي 20 كلتن شحت مهارو خمزلو سندات بيت صحفة تمرتي نايتن الزبا ينتصر أب نوزبا جندع من محدار كبابي عقم بصا أب جبو علميهم عدل مجمار تمرت زيرخو بقلعو بمدب عريوت نغركبو يغرتا بمدب عريوت نغركبو زكاز زلو صعري التبابعو تسيتي يركبو خمزلو تقليسهم رأس ممهر مبعتها بيت تمرت عقم بصا ممهر سليمان محمود تابيت تمرتي أب كلتشن 10 شعتن ب8 تمهارو أب تحت سلال قربا قلقلوت كم زرت جمرت سني حقن بيجنفر تمرتي زبا سمينا وقح بحري ناي صدقة حاجز تجيرلا نبداس كم تسجاجرت بمحبار نقحتن تقداس نتن ولدي بتمرتن نعبي بمصو أبزعمت زي 4 كلتن دك أنستي زركبهم 271 تمهارو كم زرلوهم أرديهم عدل تمرتي زي رقبو حيالو قلعو فقدو دنبتاتن كشتاتن فحيلهم سلزلو أب تمرتي صنبر لبايتان مفتار ترام حضرتن ولدن كعززون الزهاخيرهم تمهارو بقديهم رقيبا منزلو عدل تمرتي كساب زلا على درجة قدسلو مخانم بمرقاس زاقيت كان معد تمرتي ريحهم زلو قلعو قبو قلعتا كوهابهم تلابيهم كبرانن تعزبتنا دحر زحت صار مسقاقري السعبة هقراو زيناتاتيوم كتتالكم كتقصلو دقيمة بخبر عدمكم بريزيدنت روسيا فلاديمير بوتين يوكرين بسجرة دباوي شبراو متكعت خسيسهم بريزيدنت بوتين تمال 3 مقابيت أبزهابو غازيتا ومجلسي كاب يوكرين زنقلو شبراوان أوشت دوبات روسيا قبل تركب عدي متكعتي كم زفتصو محبيروم تم عطقات مس أبال السرايت روسيا تقسي كم تلواوتو زغلوصو سمت ستا روسيا جهوتات عزم ناوشت دوبات يوكرين كم زملطو أبتحت قصصر نمو علم سريحتي كاد كم زلون أنتصيروم تم عطقات أبتا متكعت زفتصو ملعدي حيالو تتكوست رحريحهم كم زملطو زتقصو سمت ستا روسيا توساخ شبراو متكعتن من فتصام مدب كم زنبروم زنتصر مخانو أرديوم منقست يوكرين نتب روسيا زقرب زلو كس كوان تنصقو مع كنا زينا روسيا جن بمحبراو ميديا أسائل نايتوم شبراوين زرقحين اللوام تفتصامين كوينات يوكرين نابزي تدلي أنفت كيم روحو زسق مخانيوم مستقود دايت كربت زلوم تنتنتي قليسهم أمريكا 400 مليون دولار زواجو توساقي واتهدراو دقف ناب يوكرين كمثل اختمالي 3 مقابي تافليتا اتدقف بقندو ناي تتكوست عقم سراويت يوكرين نمدرع زعلم مخانو استغسه بيت صحفت مكلخال أمريكا مالت بنتاغون من قصقاس درعات مكاين زقلقل قزياوي دندلاتون كم زتقالل حبير اللهم زحديش واتهدراو دقفزي سراويت يوكرين ملسمت كعتقد كايد وسان تراقم زهلو بيت صحفت مكلخال أمريكا فليتهم كوينات يوكرين كابزو لأمريكا لعلي 32 بليون دولار زقمت قطتاوي واتهدراو دقف ني يوكرين كم زقبرت صبصبات يحبروم هجرات معراب ني يوكرين زقبرو زلوا قزيفو واتهدراو دقف نتقوينات كم من وحالفو ميزان حيل زمصو فايدا كم زي الليو منقست روسيا بتدقاقامي كقلص صنيحوم
ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ተምሃሮ ዝተኻየደ ናይ ምምራዝ መጥቃዕቲ ብግዳማውያን ተጻባእቲ ኢራን ዝተፈጸመ ይኽብል ፕሬዚደንት ኢብራሂም ራኢሲ ሓቢሮ። ፕሬዚደንት ራኢሲ በቲ ጉዳይ ብቐጥታ ዝኸሰሶ ኣካል እኳ እንተዘየልቦ እቲ ስጉምቲ ራዕድን ሽበራን ንምፍጣር ደይመደይ ኢልካ ዝተፈጸመ ምዃኑ ገሊጹ። ሚኒስትሪ ውሽጣዊ ጉዳያትን ትካላት ሃገራዊ ጸጥታን ኢራን ነቲ ጉዳይ ጽጹይ መርመራ ክገብርሉ ትእዛዝ ተመሓላሊፉሎም። ኣብ 10 ከተማታት ኢራን ኣብ ልዕሊ ዝተዘርግሐ ልዕሊ 30 ናይ ደቂ ኣንስትዮ ኣብያተ ትምህርቲ ብዘጋጠመ ናይ ምምራዝ ሓደጋ ኣማይት ተምሃሮ ከም ዝሓመማ እዩ ዝሕበር። እስራኤል ጎቢጣ ኣብ ዝሓዘቶ ምዕራባዊ ገማግም ኣብ ዝሃነፀቶ ሰፈራታት ዝነብሩ እስራኤላውያን ኣብ ልዕሊ ፍልስጤማውያን ነበርቲ ዘካይድዎ መጥቃዕትታት ከም ዝወሰኸ ተቃሊሖም። ኣብ ዝሓለፈ 9 ዓመታት ኣይሁዳውያን ሰፋሮ ብዘካይድዎ መጥቃዕትታት ኣስታት 1300 ፍልስጤማውያን ኣደዳ መቑሰልትን ስንክልናን ከም ዝኾኑ ንጸብጸባት ትካላት ጥዕና ርእሰ ምምሕዳር ፍልስጤም ብምጥቃስ ማዕከናት ዜና ሓቢረን። ብዘይካዚ ኣብ ልዕሊ ነበርቲ ኣብ ምዕራባዊ ገማግም ዝርከባ ፍልስጤማውያን ዓድታት ብዘካይድዎ መጥቃዕትታት 22 ሰባት ከም ተቆትልዮም ጸብጸባት ዘነጽሮም። እዚ ዝግለጽ ዘሎ ኣይሁዳውያን ሰፋሮ ኣብ ዝሓለፈ መዓልታት ኣብ ልዕሊ ኣባይትን ትካላትን ፍልስጤማውያን ከቢድ ዕንወት ዘውረደ ናይ ምቅጻልን ራስያን ስጉምቲ ከም ዝወሰዱ ኣብ ዝጋወሓሉ ዘሎ እዩ። ባይቶ ጸጥታ እስራኤል ኣብ ምዕራባዊ ገማግም እተካይዶ ህንጸት ሰፈራታት ንስምምዕ ሰላም ዝጻረርን ግጭትን ምትፍናንን ዘዕርግን ምዃን ብምግላጽ ደው ክብል ክጽውዕ ምጽንሑ ዝፍለጥ እዮም። እቲ ባይቶ ብጉዳይ ምስፍሕፋሕ ሰፈራታት ኣይሁድ ንእስራኤል ክኹንን ዝቐረበ እማመ ብጸቕጢ ኣሜሪካ ከም ዝፈሸለ ይዝከር። ኣብ ናይጀርያ ብዘይሕጋዊ መጻረዪ ነዳዲ ብዘጋጠመ ሓደጋ ነትጉን ባርዕን ሰብኣውን ንዋታውን ክሳራታት ከም ዝወረደ ማዕከናት ዜና ንሰመዝን ናይቲ ሃገር ብምጥቃስ ኣቃሊሐን። በቲ ትማሊ 3 መጋቢት ኣብ ዞባ ኒጀር ደልታ ዘጋጠመ ሓደጋ ብውሕዱ 12 ሰባት ከም ዝሞቱ ዝጠቕሱ ሰመዝ ናይጀርያ ሓያሎ ኣካላዊ መጉዳእቲ ዝወረዶም ብምህላዎም ቁፅሪ ግዳያት ክዛይድ ከም ዝኽእል ኣሚቶም። በቲ ሓደጋ ኣብ ልዕሊ ኣባይትን ካልእ ትሕተ ቅርፅን ከቢድ ንዋታዊ ዕንወት ከም ዝወረደኻ ተሓቢሮም። ኣብ ናይጀርያ ምዝምታ ነዳዲ ብዝተኣሳሰር ሓደጋታት ነትጉን ባርዕን ሰብኣውን ንዋታውን ክሳራታት ክወርድ ምጽንሑ ዝጠቕሱ ጸብጸባት ኣብ 2022 ብተመሳሳሊ ሓደጋታት ልዕሊ 100 ሰባት ከም ዝሞቱ ይገልጹ። ብፍርያትን ሰደድን ነዳዲ ካብ ሃገራት ኣፍሪካ ኣብ ቀዳማይ ደረጃ ኣብ ትስራዕ ናይጀርያ መዓልታዊ 200,000 በርሚል ነዳዲ ብዘይሕጋዊ ኣገባብ ካብ ሻምብቆታት ነዳዲ ከም ዝዝመት ዝሕብሩ ጸብጸባት ኣብ 2021 ጥራይ ኣብቲ ሃገር ኣስታት $3 ቢልዮን ዝግመት ዘይተጻረየ ነዳዲ ከም ተሰርቀ ይሕብሩ። ብዕቑር ጸጋታት ነዳዲ ሃብታም ኣብ ዝኾነ ዞባ ኒጀር ደልታ ብሰንኪ ዝምታን ላሕኩን ነዳዲ ሰፊሕ ከባቢታት ተበኪሉ ከም ዘለኻ ጸብጸባት የነጽሩ። ቻይና ኣብ ባሕሪ ቦሃይ ልዕሊ 100 ሚልዮን ቶን ዝግመት ዕቑር ጸጋታት ነዳድን ባህርያዊ ጋዝን ከም ዝረኸበት ሃገራዊ ኮርፖሬሽን ነዳዲ ናይቲ ሃገር ትማሊ 3 መጋቢት ኣፍሊጦም። እዚ ሓድሽ ርኽበት እዚ ኣብ ኣስታት 4500 ሜትሮ መዓሙቕ ባሕሪ ብዝተኻየደ ዳህሳስ ከም ተረጋገጸ ዝግለጽ ዘሎ። ካብዚ ጸጋታት እዚ ብማእከላይ ገምጋም ዕለታዊ ኣስታት 2000 በርሚል ነዳድን ልዕሊ 300 ሚልዮን ኪቢክ ሊትሮ ባህርያዊ ጋዝን ክዕደን ተኽእሎ ከም ዘሎ ሃገራዊ ኮርፖሬሽን ነዳዲ ቻይና ኣሚትሎም። እዚ ምዕባለታት እዚ ቻይና ብዳህሳስ ባህርያዊ ጸጋታት መዓሙቕ ባሕሪ ኣጥርያቶ ንዘላ ዓቕሚ ዘጉልሕ ምዃኑ ክኢላታት ናይቲ ዓውዲ ይገልጹ። ክቡራትን ክቡራንን ዜናዊ መሰናድኦና ንምዛሙ ቀንዲ ነጥብታት ክደግመልኩም። ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ኣብ ዘቤታዊ ጉዳያት ዘተኮረ ሳልሳይ ክፋል ቃለ መሕትት ምስ ማዕከናት ዜና ውሽጢ ሃገር ኣካይዶም። ሸሞንተ መጋቢት ኤርትራዊት መኪታ ተድምዕ ብረሃፃ ተልምዕ ብዝብል ቴማ ክትጽበል እያ። ኣብ ሻምብቆን መጎሎን ኣብ ምዕቃብ ሓመድን ማይን ዘድሃበ ስራሕ ክሕይል መዘኻኸሪ ቀሪቡ። ፕሬዚደንት ሩስያ ቭላድሚር ፑቲን ንዩክሬን ብሽበራዊ መጥቃዕቲ ከሲሱ። ኣሜሪካ $400 ሚልዮን ዝዋግኡ ተወሳኺ ወተሃደራዊ ደገፍ ናብ ዩክሬን ከም እትልእኽ ኣፍሊጣ። ፕሬዚደንት ኢራን ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ተምሃሮ ዘጋጠመ ናይ ምምራዝ ሓደጋ ኢድ ግዳማውያን ተጻባእቲ ከም ዘለዎ
حبيبي ماركس كبران تخطاتلتنا نلومي قدام 4 مغابيت ساعة 9 مشس تدالو حفشاو زيناو مسنادونا ابستزازي منلو روح مشس